قاضي احمد کان خبر شيخ نالو ڳوٺ اسماعيل ڀنڊ ۾ زميني تڪرار تان جهيڙي دوران زخمي ٿيل 13 ورهين جي نينگري فوت، مارجي ويلن جو انگ 4 ٿي ويو آهي. جهيڙي دوران زخمي ٿيل نينگري مڊم ڌي بهادر ڀنڊ زخمن جي سٽ نه سهندي ڪراچي جي اسپتال ۾ دم ڌڻي حوالي ڪيو. جهيڙي دوران امداد ڀنڊ، سندس معصوم ڌيء صدف ۽ ڀائٽي زرقون ڀنڊ قتل ٿي ويا آهن. فوتي نينگري جو لاش قاضي احمد اسپتال آندو ويو جتان ضروري ڪارروائي بعد وارثن حوالي ڪيو ويو آهي. خبر پرويئر شهر ڪرئون قاضي احمد کان ڳوٺ اسماعيل ڀنڊ ۾ زميني تڪرار تان جهيڙي دوران زخمي ٿيل 13 ورهين جي نينگري فوت ٿي وئي آهي، مارجي ويلن جو انگ 4 ٿي ويو آهي. جهيڙي دوران زخمي ٿيل نينگري مڊم ڌي بهادر ڀنڊ زخمن جي سٽ نه سهندي ڪراچي جي اسپتال ۾ دم ڌڻي حوالي ڪري ڇڏيو آهي. جهيڙي دوران امداد ڀنڊ، سندس معصوم ڌيء صدف ۽ ڀائٽي زرقون ڀنڊ قتل ٿي ويا. فوتي نينگري جو لاش قاضي احمد اسپتال مان اسپتال آندو ويو جتان ضروري ڪارروائي بعد وارثن حوالي ڪيو ويو.